گفتم زنت نخونی یک روز زن دوم پیدا میشد. چرا که وای تو نمیفهمی، تو وای نمیفهمد یا جدا میشی. چرا که حیاتت دیگه شده میبره. چرا که وای نینترس نمیشه تو باید اینا فهمی. زنک فقط برای همین چودم کنی نیست بچه‌ها. خب بعد از 50 که گذشته بعد میفهمی قدر زنه. حاضر نه. حاضر شما بیرون درید خب کوچه باید حس نمیکنید میره میبرد کاراتون بسورای. خب روزش میاد که برای مرد همه چیز عزیزتر زنش میشد. من این چیز بسیار حیات دیگر رو آموخته دیدم. فهمیدین؟ چرا که فقط بغض دل تو زن تو خط میبره دیگه هیچ خطی نه. شما هیچ که بعد دلنگتون نه فرزند ما گفتم میتوه. مادرم من همه جا گردوندم مکه که بردم بعد گشته استودیم کوی وای با جبل نور وای با برومادیم بعد گشتم بعد فرومادم گفتم اوچه جان همه اما روزه گفتم من بچه من همه روزه من تو که گفتم گوش کن چه من یک چیز من پسیکولوگ من میخوام که فهمم کتاب نوشته همون وقت 2006 بود کتاب وای با کار کرده بودم چون نه جنشن موچین متریال جمع کرده بودم همون وقت من همون سال من وای متریال جمع کرده بعد برای دکترسکی رفتم 2007 من دکتر شدم دکتر پسیکولوژی نوک سپتامبر با من دکتر زشته کردم 2007 من 9 سپتامبر من گفته استودیم که اوچه گفتم همین فکر شما قطعی گفتم همین اقلا مثلا بعضی وقت آدم میگن که خیر کن شوهرم نیست همین بچه‌کونم شدیم بسم است همین شما با همون جای همون گرفتن است می‌نیمی خدمتای من بعد گفتم بچه تو من با همین استوری اسمون گرفته بیاری که یک ساعت پیش پدرت شستگی حتما ما توره نمیبیاد بچه فقط چیز شوهرم به ملالای بچه تو که میبیاریم دلم میسوزه تو میگم با زنش قربان نکند یا با خودش وای نکند یا خجالت من نشد پول دارد یا ندارد باور میکنه مادرم من به همین گپت نصیحت کرده گفتم بچه‌ام فقط چیز شوهر برای زن به ملالای یگون چیز دیگه این جوش نمیگیرد از خاطرت نبرو گفتم تو هزار من استوره آسمون بیاری که نظرم برنگ یک رومولچه که شوهرم میآورد نیست بچه‌ام خفه نشه مادرم من به همین گپ گفتگی یگون چی مادر من خواهرای من میدونی چه نصیحت میکردن میگفتم بچه‌ام زده شوهرت کوشتت که ادر پیش کنه اتریزه دروی بر خدا نکنه درت پوشت آستینش بریمونی من گفتم اوچی خیلی نصیحت نکنید اینو خیر یکی همین شوهر یک بفهم باشد خیلی چون گفتن نه بچه‌ام داغ به شوهر من دیدگی من میدیدم نصیحت های باید برای همون رو به حد آدم باعقل بودن به حد باعقل آدم بودن من اوله کردم میبینم فهمش و باور کنه خواهد اوله کردم میبینم که من صدها دلار رسخوت میکنم ترینینگ ها میگم که نیست فهمش مادر من بعضی آدم عالم دادگی نیست من با و آدم از زندگی همه خیلی پخته کرده بود که همین زندگی همه خیلی بود از خودش اکو فکر کرده اوله کرده میبرم میگم واه فهمیده استوده برای همون این همین خیلی زناتون خونونیتون نخوندید فرزنداتون وای میبرد گنده میبرد فرزنداتون چرا فرزنداتون گنده میبرد فرزنداتون کوچگی میشد معنی سرش کوچگی میشد من حوض اینترنت و دیگر چیزهای با همه چی دستوب نه کوچگی شده میبرد معنی سرش کوچگی میشد شما دلش از دست میتید و دل کودک از دست دادید تمام و نومش هست ریال دلش قطعی شما نیست وقتی که دل فرزند قطعی شما نیست و خودش هم عذاب میکشه شما هم عذاب میکشید شما عذاب میتید و هم عذاب میکشد شما هم عذاب میتید این به حد ضرور برای که اول چیکار کردن نکن زنت اگه قطع بار اگه خداوند چیزی که میخواد ما نیت میکنیم با خداوند چیزی که قوت دعواش میشه من فقط خداوند میگم که چیزی که من میخوام نته همون چیزی که خلق باید فرزندای من باید همه به فایدهش است حواته من از آدمای وای دور کن من آدمی که وای هست دور کن نکن من قبط اون آدمم نمومنه دور کن من به در کار نخیل آدمم من میپرسم از خداوند همین چیزا همین نمازم میپرسم بسیار چیز خوب من با یاردم کنم من زنتون یاردمچیتون شود من شوخی نمیکنم کنیشنا زنتون مرال یاردمچیتون شود شد کار بنا رواتم که مایلش همین وای تونبا کار و زندگی تونبا یاردمچی بدونشتر کن اگر که زن هر روز غربت کرده گردد یک دم میمورید همین آدمی که زنی بد دارد کو دوزخ بنا رواتم میشه چه که دوزخ هم جدی است همین جیبا دوزخ دید فقط قسمان کشید
قسما уже мазаш ҳаминҷа мечашад. Конечно. Марди аҳл будан дар кор, марди ғамхор будан дар кор, дилсӯз будан дар кор. Ё гапам хато? Марди ин хел беақл чия, фақат ғурбат мекунад, мезанад, ҷанг мекунад, ин хели шудан дар кор не. Ҳамин одамо аҷоиб. Бо ҳамин мардум бо чигат зан ки алови чашмаша гирӣ. Дивунаи чизе наход одама зани назанед, зана назанедтон. Зана задед касалӣ мешавад, зана задед проблема мешавад. Дарди сари худотон шуда мемонад. Конечно, чӣ дар кор? Ягон вақт даст набардори зантон бад. Даст бардошта азоб худотон мебиёд. Ин ақлигарин. Ман намедонам кадом одам, кадом фаҳмиш. Не ки баъзе занако маҷбуртон мекунад ки даст мебардоред. Медонам баъзеш ҳамин забонаш азак гандадия. Забони ганда мехелайдия. Ягон вақт назанед. На кӯдака занед, на зана занед. Вақте ки кӯдака задед, ақлаш кӯтоҳ мешавад. Характераш юҳигари ранги харигари бар ин пайдо мешавад. Я характераш якрав ба то ҷангаш накунад намекунад. Бале тарсунчак шуда мемонад. Фарзанда сухани нек қати тарбия кунед. Сухани нағз қати тарбия кунед. Ман шумо чӣ гуфтам? Кӯдаке ки нигаҳ накардед, дилаш бегуна мешавад. Дили фарзанд ки бегуна шуд, шумо бой додед. Ҳаме коротон барои чӣ буда корай? Пули чиитон, хунаи дартон, барои чӣ мекунед ин кора? Барои чӣ мекунед агар фарзандтон аз шумо дилгир буд, фарзандтон аз шумо берун бошад? Вай кӯдакиша кардан. Як бор ман омадам духтарчамам гуфтам ки ҳамин нигоҳ кардам доимо гира мекунам, ман киниам доимо гира мекардай. Ба ҳамин медар омадаст ванна дара маҳкам карда гира карда папа заберите мене гуфтам гира мекардай. Ҳа, ҳамин кӯдам. Баъд духтарчам. Ба ҳамин вай бошадага ба ҳамин модараш ҷангаш мекард. Вай ҳамақа капризни буд ки ҳамин кӯдакиш ҳамақа капризни. Либосаш мепӯшонад, инҷаш ой жимият, эта то кашида мепард. То хоҳарашаша пӯшонад, додарчаша мегирад ки бо кашида партофтасама. Сар хат. Ба маҷбураш мекард, ягон муш мезада самуна. Ман намедонистам ки ин чиза. Кӯдак азоб менам. Як равд ягам кӯдакам. Ба як роз гуфтам, бачам бурафтем гуфтам. Гуфтам, любимая, почему ты плачешь? Почему так ты себя ведешь? Ну ты заставляешь маму ругать. Папа то нигоҳ карда и гуфт, папа, все дети такие. бовар кун опой дидам буромад. Ман гуфтам ин падари ту беақл аст ки намефаҳмад ки ту всё-таки ту кӯдакӣ. Ман аз ту кӯдак рафтори одами калона талаб карда шудем, интизор шудем. Дади действительно ту кӯдак. Гапа бинам ту нигоҳ кард, папа, все дети такие. Гапа фаҳмиде? Ман ҳеҷ як хотирам намебарад. А ҳавай шудагӣ ман мефаҳмам ки вай кӯдак аст. Бачам вай каприз намекунад, чӣ кор мекунад? Вай кӯдак аст. Мун кунад. Шумо гумаете ки вай избаливани? Не. Вай свободный. Мун кӯдак свободный, уверенный брод.